السلام علیکم، چون شما جوڑ ڈڈ وشے؟ من شیرین تی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہر کجائے سلامت باتے، وش و وشحال باتے، کدی گم مگنداتے۔ منا بھی وتی دعائانی توکا یاد بکنے۔ ہرچ نوکی چاروکی منی چینل ءَ اتکا، چینل ءَ سبسکرائب کنے، شمے منت وار باں۔ ویڈیو ءَ لائک کنے، شیئر کنے، کمنٹ کنے۔ تو بچا کھڈ ظاہر ہے، مئے میتگی کور ہیں۔ منی بھی کوانی چاروکاں اے جاگہ دیستا، من پیش داشتا، ہرچ نوکی چاروکے آئی کہ ہمے نی واسطہ من گوشگا کہ مئے میتگی کور ادا بش بگواری گڑا اے کور آپکاری چونی اشی آپ مان نی۔ کور ءِ آ سائیڈ ءَ مئے وتی کلمتی بھی نشتگاں، دشتی بلوچ نشتگاں، رند بلوچ نشتگاں، مکس نشتگاں۔ مئے میتگ توکا کلی کلمتی بلوچاں۔ دبوج تیاری بیگی، ماہیگانی مسالہ ہیں، لیمبو مان کنگنی۔ چپتگیں داڑا، الدار۔ سجینا مکس کا ماہیگا جنتے۔ نی گھنٹہ ڈیڑھ گھنٹہ استا ایر کنتے، گڑا پدا ماہیگا گرادی۔ ماہیگا واد نہ جتا، مسالے نی توکا واد مان کنگے۔ ماہیگاں بریانی کا مسالہ کتگ انتی، ایر کتگ انتی، نی پچیتے پدا بریانی کنتے۔ مشت نارشت کنتے، نارشت نا۔ ماہیگ بریانی اڈ کنگے، دگہ چکن تکا سموسہ۔ چکن ایرت ایرت برگی۔ پدا میرینیٹ کنتے۔ مستگاں۔ مستگانی توکا تکا مسالہ دگہ لیمبو مان کا۔ مرگ چو شیر دیتا بروتا۔ دھنیا پاؤڈر، تو شکی الدار، لیمبو رس۔ کمے واد اس بے ذائقہ۔ لیمبو کدی کپے مان کنگی، پورا لیمبو انگو طرف شبا۔ ادرک توم چتگ مانگتے۔ بیا واجہ نوران صاحب۔ ادرک توم کدی یک چمچی۔ زعفران اتکا۔ تو شکر رنگ بھی مان کنگی۔ زامران شان گندگی شی اما کلپی ہے۔ اے داڑا پودنا کاغذ توکا ہے۔ داڑا پودنا ہے۔ شا مکس کنے، نیم گھنٹہ ایسا ایر کنے۔ من زامران روگی چالا نہ کہ آٹھ بم پتہ کائیں۔ نیم گھنٹہ ایسا ایر کتگا۔ چل۔ میرے جالا سیلے دیں کائیں۔ سبایا چاریں ملائکہ یا۔ اڑے چما رج رایا کن۔ کیا رسینگے؟ اے کیا آرتا؟ کیا آرتا؟ بانی دزگواراں۔ زرشین، رتپا، منیسا۔ مینا۔ زہرا، شو منا، منا نہ بگو زہرا۔ زامران ما چہ ساری اتک گاڑی زرتی۔ سبا چولے بریانی اڈ کنگے مرچی۔ تیل گرم کتگ، مرگ مان کتگ۔ یہ ہمیچکا شان ڈیمبے آسرا گرا دینا کہ شان یہ آپ ہشک با۔ آپ کم بنتے پدا کوئلہ دیت دینے۔ اے ماہیگ بریانی ئیگا، پیماز پکگ انتی، چماٹا کچائی ءَ برتگاں کدی، دگہ سبزیں مرچاں، داڑا، پودنا، دگہ توم۔ چماٹا الگ گرادگی نہ، ہما ٹائم ءَ باپ توکا مان کنگی انت۔ مرچی ءَ پچی دانا لاز ءَ، گڑا شمارا پدا پورا ریسیپی ءَ پیش دار۔ تیل گرم کتگ، چمچی ہمشانی توکا مان کنی۔ ٹماٹر ءِ سبزی۔ چی توکا یک لیمبوے بھی برتا مانی۔ من مالا گوشگا بلتا۔ لیمبو چوش تنک تنک لیمبو کش پیدا۔ لیمبو چوش برگی مان کنگی۔ تیلانی گوں پورا مکس کنگی انت۔ تیلاں گرم کنی ٹماٹر و نرم با۔ اگر بریانی باپ سرا کئی ہمشان جننی صبر۔ ماہیگ تیار بیتا۔ مرگ تیار بیتگ، نی کوئلہ دیتگ نی۔ رائتہ اڈ کنگی، اے شملہ مرچاں، پیمازاں، داڑایاں برتا ایراں، سموسہ مان کنتے، ایشاں شما اسکپ کت بھی کنے، ایشاں وتی طرفا چہ مان کنے، ہر کس چہ مان نہ کن۔ مئے لوگا وش بنتے، ہرچی کہ وش با مان بکنے، وش نہ با گڑا اسکپ کنے۔ سلاد تیار کتا، سموسہ پٹی بازار چہ لوٹائینتا۔ شملہ مرچ، پیماز، دانا ایشانی توکا مکس کتگا۔ نی سموسہ اڈ کنی۔ تیار بیا گڑا وا۔ نی پچی تر دا۔ صدا جو تک۔ اے ما کچا ہے، بجو پچیتے اڑ تر دا۔ گوشت ورے، کمی گوشت کشتی۔ ہاں، سمجھگے نا، میں نے ہمارے دان لاڑا ہے، من دو ریسیپی شمارا اوری گوشگا مرچی۔ چی یاد کنتے۔ پکگی پیمازا۔ مچھی سرا دینے، پدا باپ سرا کنے۔ دبوج ٹیم روچ برکت بیتا۔ ہمدا چہ تی مرچیگی ویڈیو ہلاس کنا۔ امید کنا شمارا منی مرچیگی ویڈیو دوست بیتا۔ ملیں بازیں جلد وتی نوکی ویڈیو۔ انشاءاللہ زندگ بئیں، گندگ بئیں۔